السلام عليكم. عدنا مرة أخرى بعد غياب طويل لظروف صحية، لكن دوك الحمد لله رجعنا بمناسبة خلو شهر المبارك، مناسبة عيد الأضحى. رجعنا كالعادة بكيفية أخرى، نبداو بالحلويات. اليوم اخترنا مقروض المقلى. Bonjour à tous, nous sommes aujourd'hui ici pendant une longue absence, mais on est revenu. Et on est venu aujourd'hui pour faire une nouvelle recette, le macaroud à la poêle. لهذه الكيفية نحتاج 3 كيلات سميد متوسط مقلي. Pour ceci, on a besoin de 3 mesures de semoule moyenne grillée. كيلة زيت غليانة. هذه اللي هنا لهاد الكيفية ضروري هاد الخطوة لازم الزيت يكون غليان، يعني ما نديروهش بالسمن، انا نديرو بالزيت ولكن جد سخون، يعني نخليوه يغلي مليح ونحاولو نكيلو به كيلة صغيرة زيت. Et aussi, on a besoin de une mesure de huile chaud, بيضة، un œuf, كاس تاي مزهر، un verre de thé de fleur d'oranger, ماء دافي باش نجمع العجينة، طبعا بلا ما ننساو الملح وشوية خميرة كاطو. de l'eau tiède pour rassembler la pâte, et aussi une demi-cuillère de levure chimique et une pincée de sel. نبدأ بسم الله. On rajoute la levure chimique et le sel. نضيفو الزيت غليان Et نضيفو كيلة تاع زيت غليان كما كنتو، ضروري يكون هكا غليان. et on rajoute de l'huile chaude. ضروري الخطوة هذه باش يجي المقروض تاعنا مليح مبسس، لازم يكون هكا. كي تحطوه على السميد تسمعوا هذيك الطشاقة، يعني مضطرة اني نستعمل المغرف باش نحرك، نغليه مابقاش سخون. خلطو مليح. On mélange bien. نزيد له شوية. هذاك نغليه قبل. Lui, on rajoute encore un peu. Lui, on l'a fait avant. كي تحمسوا السميد تاعكم انه المقروض ما يحتاجش انه يتسقى الوقت طويل، وكذلك يجي عنده ذوق زلابيه. الخطوه هذه مليحه تعطي بنه للمقروض هذا. نضيفوا البيضه. On rajoute l'œuf. نستعمل يدي. Maintenant, on utilise les mains. نضيفوا مزهر. Et on mouille un peu avec l'eau de fleur d'oranger. نجمع. Et on rassemble notre pâte. ونبدا نبلو بشويه ماء شويه بشويه. Et on commence par mouiller notre pâte avec de l'eau
petit à petit. كما نخدمو عادي يعني كيما المقروض تاع الكشة، المقروض تاع المقر عادي، لكن هذا نبلوه فقط انه نبسوه بالزيت غليان، وكذلك السميد يكون محمص يعني مقلي كيما تاع الطمينه تاع كيما مقلي كيما رفيش التونسي. En fait, c'est la même façon de faire le macaron عادي, enfin normal. C'est juste que cette fois, on a fait griller la semoule. ونخليوه نجمعو العجينه تاعنا ونخليوها تريح. On rassemble notre pâte et on la laisse se reposer. Voilà, une fois qu'on a rassemblé notre pâte, vous la laissez se reposer. هاو بعد ما جمعنا العجينه تاعنا كما راكم تشوفوا تكون طريه، نخليوها تريح، ومن يخلصوا شغلنا نرجعوا للمقروض تاعنا. تحبوا تبلوا ليله من بعد من قبل وتغدوا تخدموه كما بغيتو، 6 سوايع ساعه زوج، ليسونسيال قليه وحطيه كوتي. ملي تخلصي شغلك رجعي للمقروض تاعك وخدميه عادي. Voilà, et en fait aussi quand vous avez... نخليوه يريح. Vous la cachez et aussi vous la laissez se reposer jusqu'à quand vous finissez votre travail. Ça dépend. Et vous pouvez la laisser une nuit, 2 heures, 6 heures, comme quand vous avez le temps. نرجعوا للحشو تاعنا عباره عن التمر عادي، بصح لكن انا اضفت له المقفول ولا كيما تقولوا نتوما لو فيغ سيشي ومرحي، يعني المقفول مرحي نرحيوه، الكرطوس او التين شايح نجيبوه نرحيوه كيما عجين التمر، نفس تلقاوه في لي سورفاس يتباع ولا تخدموه في الدار، تخلطوه معها، درت له شويه قرفه ومازحه كما راكم تشوفوا، وعجنتها وخليتها اكل. Là, pendant ce temps, on va attaquer notre date séchée. Les dates et les figues Les dates et les figues séchées. Et on a mis la cannelle, la levure chimique et l'eau de fleur d'oranger. Ouais, انا اضفت له ثاني شويه خميره الحلوى، بما اني اضفت له التين خفت يجي من بعد يابس، يعني ما تجينيش ندخل الحشوه يابسه كما راكم تشوفوا، تيجي شويه طريه كما هكا ونحطوها جانبا. Il faut pas qu'elle soit trop dure ni trop molle, il faut qu'elle soit bien. ونخليوها بجانب، وكي نغاسومبليو ولا نشكلوا المقروض تاعنا نرجعوا نشوفوا طريقه التشكيل. Quand on revient, on vous montrera comment on a fait la forme. هايكم العجينه تاعنا بعد ما ارتاحت نخدموها عادي كما المقروض عادي، نحطو في نصها الغرس ونحاول نجمعوها. Une fois que notre pâte s'est reposée, on a fait des boudins avec la pâte de date et de figues séchées comme ça là. Et après on en a pris une et on l'a mis à l'intérieur. En gros c'est le même principe du macaron habituel. نخدموه عادي يعني كما راكم تشوفوا. نحاول ندير العجينه كامله كما هكا ونحطها تجي، بصح نعاود نشكلها بالطابع اللي بغيتو نتوما ولا بالموس كما بغيتو الشكل اللي بغيتو. Après vous pouvez pour la forme vous pouvez prendre un emporte-pièce ou avec le couteau, c'est la forme que vous voulez.
Puis on la met. نكمل العجينه تاعنا من بعد نشوفو كي نقليو المقروط تاعنا. On finit toute notre pâte et une fois qu'on a fini, on revient à vous pour vous montrer comment la cuire. كما راكم تشوفوا شكلو حرقوش كما راكم تشوفوا. نحاول نديرو رقيق لانه فيه الخميره يعني بعد كي نقليو راح يزيد يطلع لنا. نديرو حاولي ترقي على قد ما تقدري. بعد ناخذ المول اللي الطابع تاع المقروط العادي يعني ونطبعو الشكل تاعنا. Voici une fois qu'on a modelé notre pâte. Il ne faut pas qu'elle soit trop large parce que quand ça sera lors de la cuisson, ils vont gonfler donc ça ne sert à rien. Et après vous prenez votre emporte-pièce et vous coupez vous tamponnez. Et après avec un couteau ou un instrument comme ça, et ben vous كما راكم تشوفوا هذه كم حبه تاع المقروط تاعنا ونحطوها بجيعين وما نقليوهاش نخليوها يريح واحد ربع ساعه باش نقليوها. Et une fois qu'on l'a coupée, on la met de côté et on la laisse se reposer un quart d'heure. Puis on la met à cuire. Une fois qu'on aura fini, on revient à vous. وهذيكم المقروط تاعنا بعد ما حطيناه في العسل نتحصلوا على هاد النتيجه كما راكم تشوفوا. ونديري كما قالتها بنتي مقروط شوكولا. يجي شكله هكا لونه بني غامق لان السميد تاعنا مقلي كما راكم تشوفوا. يجي طري من الداخل. نتمنى انكم تجربوه وتنجحوا فيه ان شاء الله. Voici une fois que notre macaroni est cuit, et il a une couleur marron foncé. Et voilà à l'intérieur. Il est mou, hein. C'est pas dur. Il est très bon.